J'ai fait one, voilà, je viens de commencer un live. Facebook, il l'a coupé, il m'a demandé de vérifier l'identité. Je l'ai refait. Là, je redémarre. J'espère qu'ils ne vont pas le couper. Parce que partager au maximum, c'est le dernier live. C'est terminé. On laisse la place. Il harka. On laisse la place. Et Wigad Ivran. Atengert Murtaq Veilit. On laisse la place et Farhat Mehni. En termes justes. C'est le dernier live maintenant. Je vais leur mettre ce qu'il faut aujourd'hui. Et bye bye. كوني لا عروس نزمير لا صحابو دموت نسارة لا سورتو لا ترايزون جلي با ما تكسب لا تكسبنا لي مولاني باش كنا تكسبها الكيني سي با بوسيبل si j'ai envie de m'exprimer maintenant Ethan sur ce qu'un bavard dans toutes les chaînes celui qui n'est pas content c'est le même prix vive la liberté d'expression vive la démocratie j'ai envie de alhamdoulilah dans un stade là où je m'impose. Et toute la Kabylie réelle, la Kabylie profonde, je sais qu'elle est avec moi. والرياضة شفتك لي من الوان شفتك تخزب هنا وان عند ذا الصوم ستيقراكي j'ai défendu ma Kabylie et je vais continuer à la défendre وقال فغناون دار الخسارة مع القبايل حاذر ثمنون لو دونجي نتمرت قبايليت il s'appelle Farhat Mehni et son entourage évidemment إذا ما شوف الدنيا voilà عرفت كان j'espère que تكتزمنا راه parce que c'est le dernier live c'est le dernier la page ils l'ont signalé les militants ils اسني قارني القبيله كون الصارغه لي ميليتون سيسني قارن رجاو كان القبيله رنا ولا انديبوندونس تزرما شو امكان كون تحاسب تمور تقبيليت تو من الانديبوندونس كون وين ولا انديبوندونس رجوت كان رجوت سي كل بروبليم فرحات مهني شنو زو تيركا يفون دي ريف وكابيل مساكيت كي فون سو روتروفي اون بريزون مساكيت exécuté peut-être non condamné à perpète voilà le résultat de فرحات مهني وليت moi j'ai rien à vous dire j'ai tout dit alhamdoulilah ya rabbi j'ai démasqué leur visage ثورات قال لهم دقيقه هذا مثال et puis après لو كان يوتيوب قال مالا وتسينيالي مالا لاباج اللي كدير العمر يور السينيالي ايوان باسكو je suis un vrai démocrate j'accepte les idées des autres la différence entre nous c'est bien c'est cela vous jouez les intellectuels اي اسمك كما يكونوا les intellectuels c'est là si on a qu'une étude intellectuelle c'est Canada c'est not des choses il veut jouer l'intellectuel ou تصدر على رسميس parce qu'il mérite pas d'être de la رسميس يا خسخرون سخكون يا فضحا كنيت الشاه ومازال ثورة dans toutes les chaînes j'avais pas longtemps شو تهضر في لون ندير هذه لي chaînes كنت صحت غير من لي intellectuels analysez mes propos vous allez mieux comprendre les choses dans la manipulation اميروش يوت القبائل اميروش يرقم على القبائل اميروش جامي يرقم على القبائل ميكونوا ماشي القبائل ونوي جو فو كومباتر jusqu'au bout jusqu'à la dernière goutte de mon sang parce que تبغى ما تمثنيو تبغى ما تسنقر من الكابيلي تبغى ما تسوي من الكابيليار وسيف القبائل ils ont rien demandé القبائل ils ont rien demandé سكواسمي دبان مكون surtout si 2016 هذاكي يا لطيف terrorisme le peuple kabyle Amiroch a défendu le peuple kabyle. Amiroch il a dit au peuple kabyle je suis là à faire des sacrifices. نراونتي plusieurs fois قرنا كيفزي مسيت مستواتي ديك السنه الاف وسي عمدني ورغو نكعمد غير ورغو في قبايلي تاعو باسكو نرغا ديجا اوبارافون وتسجل غير الشميته مي كذا مانيبيولي لا جونيس يا اون جونيس مانيبيولي جو سي كي سون با نومبرو je connais les pratiques فرحات il est en train de manipuler les réseaux بس توالي ذاك لي ريزو سوسيو سنتينير تنقردوني تركب بلا بد الماك وتكزيستي مالا اني غاونتي 2 مليار دو فوا ودي دعوذا اذا ثاينيه تمثل سلثيد اورغانيزيفو فاتين مارش اونتي ماك ولاش لماك ديال لا كابيلي ساقل 20 اوت تجمل تاع بن رمضان l'architecte de la révolution اللي ماكيستي لون تريتي دو حركي سامك لي فيديو ساعد غاونتيد ساعد غاوند لي فيديو نسن
ديري لايف تستريتين وكذا تخدم ملاماني وكذا كي على القبايل سام شي طاح ولا غنوان توكي مدير مازال يكون تصم نتقصد قليل ذي ذره وناري روحنا للحبس ذره وناري مثلا ذره وناري مثلا نتا غير ريان نافوتر نتا غير يروح يتقلب ويدون يتقلب ويا ويكن كبريديس 70 سنه ديال الامريز يقيم مزدو في راجل النفس ميم با غادي يروح يتقلب ويا ويدقون حذر ثمانون سي ان موفمون تري دونجورو بور لا كابيلي سي ان موفمون تري دونجورو بور لا كابيلي فات تري اتونسيون مي شير فرير سور الفتين كاين هاد السوفرير معليش قبل لا سوفرونس قبل لا سوفرونس قبل غا لي مناس قبل غا لي زانسولت قبل غا تخلق في لي عجب جاكسبت تو pour une simple chose, ma Kabylie avant tout, le peuple kabyle avant tout, qu'il n'a rien demandé. Vous laissez je dire le. Ouagé, c'est tellement politique. Tous les grands intellectuels kabyles, ils l'ont dit. Ouagé, wallah, ma yzara mkaritas. Athen tora, il est là, il est petit stade. ثاني يكشم هذه لعب دي 5 جويي هذه لعبك دي مقرانا انت تجهد البوليتيك يا تسلك التوري مالك يا تسلك الريماني يا تسلك نو عندي نايت مثلا اين ديت الدوني صعب مليح جاني ان فو دير باقي يكون فوز افيرتي حذر ثمانوان جبد ثمانوان ذي لانين والله الخسر شغل لي بروبليم جاريان لافوت حذر ثمانوان القبائل نصحا كون يتشنيف دي فيسبوك تكتب من نابورت كوا انفتاش نيتني خاش نيتني او كونترير لا قد بانن السلام غاسنا نشطح ثورا هادي نشطح ديال كازن ما تمزيك تكلخني القبايل خدمن لي فوكونت دونات ثورا يختار قلا نبض الكير هيا فتح في الثقه دوميتين هنا هيا خدمت انا ديال العنايه ونخدمت انا لي فوطون وندي فيسبوك يسلون ونصح يا ربي واه خدمت انا عطيت ايوا تبع العظيم ذروي مغوان تشكاع مع الحبس وني فوزات الله بريدي فرنسا دي كندا mais je pense pas avec le statut que vous portez actuellement l'extradition est possible c'est archi sûr même نتا تورا كاكي تقلغ ندير امثا ما مازاليت دي فرنسا غاثن ديال المروك صافا باي لا كابيلي روح شمت يا قبايلي ديالنا سوفري الرو رقمد وين يتناغل فلاك وين كاين كان قروش فلاك لو كان ديت فهم كان لا استراتيجي ناس اسمو انت تفضحها اشو سي خدمي والناس معطوب ما يدار اشو سي خدمي مالكه اشو سي خدمي وايض تفهمهم لو كنت تفهم لا استراتيجي بالنسبه لي سي ان كريمينال aucun élément aucun poids lourd dans la politique qui est à ses côtés نعوي ذاك كودي خويا لا انت الا رقات جبدنا كوي ما نسال فلاس pourquoi جبدني ما نسال فلاس pourquoi posez-vous la bonne question faites travailler votre cerveau ولاش c'est un danger de la Kabylie ديك السفاره في النيد كسغسنا كل ماسك السفاره في النيد الفاس نتورا تسجل في ندي فيسبوك sincèrement ça ne me touche pas je sais qu'il parle pas de moi parce que tout ce qu'il dit sur moi c'est pas moi alors je les emmerde به زرا ما مش ما ذ قبريد ولا دماغرا قبريد انا كابوجي هذايا لي شوز سون كلير ما لي ريزو سوسيو اسمي ils ont réussi à fermer la page معليش عقلك انت غلقامت معليش سي با غراف خاطر وكذا كي كتنترون داكور شي كوتن سي كتنترون مقلت كان تجي قاونك لي كومونتير نسمعنا ياكي غرست باسكو زال غيدم بكتيم ونفكر زال شنو نفكر كرو ماكسيموم تاع 3 موا اسقر ما اون اورو دو كوتي ما 3 موا راه نفكر يا ان دونجي كي سبريبار سي تري غراف نتا لا ريالنا بيردرا et la plupart des gens ces petits bras d'arwa à la con ils ont tous double nationalité
la nationalité algérienne. Je suis kabyle algérien et fier de l'être. Mais zélis la carte de résidence. Parce que j'aime ma Kabylie, j'aime mon pays. ماشي ذا حركي double nationalité, double personnalité ني غاونتي ديجا. ثوراني ثنا كينا كره فرنسا نرقمنا كنا ليه. ثورا كانو on est protégé par la France. Ils n'ont pas le droit à l'extradition. Oui, monsieur, tu portes un statut terroriste, tu dois être jugé dans ton pays. Moi, je laisse la justice algérienne. Les juges et les procureurs font leur travail correctement. انظر انواع اذيقي من ذرقاس على كونكليزيون ماذا كي تنوزنا مكونوين فوالا ماذا كي تروحوا لنا لومباساد دو فرنسا بلوتو لومباساد دالجيري فوالا دخلوا هنا il faut le dire quand même كان غالا تسمد واش انت ترمدو مكسا تو سا جو مو فو ça m'est égal mais d'arriver à un point ou de mettre toute la Kabylie, tout le peuple kabyle dans une merde. الساقي نيرتي tout à l'heure de rêves d'Aouda Toura grâce à moi et grâce à Saleh Ben Ismaïl, le père de Jamal, et certaines personnes aussi qui ont réagi. On a calmé les esprits. وقاعدين ودي تسويني كميون القوث اسنت السوالم ساقي وات مثلا نون الى قد قيمني لاز توظن مال ميا الرب والزمر من العار السرد مدمون ونسيه الظن حاشت وانا القبائل وما سنت قرب هذا وين دارنا الحاجه هذه الماكله اني vous prenez les Kabyles pour des cons mais il y a certains qui sont cons ils vous suivent encore او من نكون encore ومن نكون بيان سور مازال كنت تمنن شفت فيها لازم نخدم des 2000, des 3000 kilomètres pour aider leurs frères kabyles. Khounoui, تحويس من العنف, la guerre. Vous provoquez une guerre civile. Vous avez pas honte? Vous avez pas honte de faire ça à vos frères kabyles pour votre existence? تسوم l'indépendance. يهمت بويمت. يهمت بويمت. ثمور تقبلي تدري ورا الجزم. يهمتها الدم. ثمور تقبلي تدري ورا الجزم. شويه سي واش تاع الا يون جو لي ادريسي ان ميساج اسميس الشيخ كوكو وقيلا على شاوينا اسمع يا حبيبي ما تعرفني ما نعرفك الا عمروك صحاب الماك باش يديروا لك ريفوجي بوليتيك تدي كوارتك ماشي بيا انا عمري ما هضرت عليك نسمع طون زون طون عجبني دي فوا واش تقول قول لي صافي 3 شهور وانت تتبع في عاشور حنطال باش يعطيك النيميرو تاعي باش تكون باش بور ترافاي افيك موا لا با دوني ici pourquoi qu'il te l'a pas donné il avait ses raisons la preuve هاك بدلت الفيزا تاعك في دقيقه ما كاش عميروش نروح مع الماك و جو في ابليكي لي زيدي تاع الماك ابليك لي زيدي تاع الماك تو سي tu vas payer comme eux هذا ما كان لما كيحب يريب بلاد قبايل يا وخالي ماشي انت تقول لي بعد خوتك هذوك ماشي خوتي فرحات مهني ماشي خويا ما يقدرش يكون خويا سي با بوسيبل الا حبت انت جيت خوك جديد روح ديرو خوك وتشوف بوندون ان بون مومون تولي تبكي تقولها جورو دو نسمع ميروش داكور ما نسبك ما نطيح لك ما والو ريح في بلاصتك سي بوكو ميو ريح ما تدخلش روحك في الصوالح اللي بعاد عليك. C'est très dangereux pour toi. Maintenant, si tu cherches par tous les moyens, je sais que tu es un sans-papier, tu es un clandestin, pour faire tes papiers, au contraire, ça va mal passer pour toi. Non, ton dossier sera rejeté, je pense. Parce que tu sais le statut qu'il porte maintenant. Ah ouais. À part si tu... Pour le statut, je pèse mes mots. Si tu es pour le statut, c'est une autre paire de manches. Si tu es d'accord, parce que toute personne qui cautionne, jour d'aujourd'hui, à 7 secondes, le danger est devant la porte de la Kabylie, et cautionne cette idée d'une guerre civile. Point à la ligne. Je suis très franc, très direct. Je ne mâche pas mes mots. اللي مغندفين مساكن ما يتبعوا برك هادوك تاع لي زيسكلاف هادوك تاع كما يقولوا برك وي بني وي هادوك حاجه اخرى. Ils vont recevoir des bonnes leçons. Ils vont mieux comprendre de quoi il s'agit. C'est quoi
ماشي الجي بي كا بدل غاس اسم غوفرنمون بروفيزوار كابيل لا جي بي حا maintenant غوفرنمون بروفيزوار حركي جي بي حا maintenant القبائل رسمي الجي بي حا سني بلو الجي بي كا غوفرنمون بروفيزوار حركي فوالا سي كلير غينات ايت مثلا اللي كون جا سيرما ذل نون كاني وندل دير سيرما جي في بوكو دو ساكريفيس بور فو سيرما وخذيها غارة وخداها غارة سورتو والخديها غاس إضلي تقدر تخداها غاس هاكي ماشي لي زيسكالا باقي الفرحة مهني هذه يسمسن أول ذا سنطاوض نكي فيف تقبيليتيو فيف تقبيليتيو فيف لو بوبل كابيل هذه أي يديرن ديال العزة والحرمة ولا يتمثل جاكو دير هنا التلويث بالك هكاكي داير انت لي انترفيو دون بلوزيور شين دو تيلي. Je suis un artiste, je suis kabyle, j'ai le droit de m'exprimer là où je veux. Il n'y a personne qui peut me dire ce que je dois faire. Je suis déterminé dans ma tête, je vais aller jusqu'au bout de mes principes et de mes pensées. نجيرون تلويث يضم جاز تلقى عليه أريبوس.